السلام عليكم ورحمة الله وبركاته وإذن سلامي دمان أصحابتي خالدة أنيقو أه إيمان أمين أوكما يعدين إيمان عدين طبعاً أنا أقول لي مو خالك لا عصب مخالكان مانتو حوكو سابسيا مخالكان مانتو حوكو سابسيا معنا مانتو مغالكا وصعنا اني نوردين كالكايس ايو كمال ايو ولالكي كمال انا سي عباية جري امام وادا هذا مانتو اقدر مكسي كاني اللشت سيادات الهاد اساسو والله بالله سومال مركي لدا معنا بلا ما يخانا سا عملوا بربلان تهلا دورو ولالكي اساب ويم ماشي ايو انا ديار لاي اساب ايجيفتك دا مانا marka guys nala socdo kamaal iyo nurdi meelay nagu sugooyin marka meesha aadeena nala socdo hada waa kanay meeshi ku balamniya ayna dhayn imaada meeshi nima jooga wara kamaal nurdi wallahi abu wallahi billah way ku balamniya iga ku gudaya zibni ma taqoon waxa uu nurdi imaa waa mis diyaarin ee baada ada badi dais ka waran khal dino bal afrika oo gaam band hada la blimna la wasaqad ma lagu imaana ayu sumay barankan ku sumay barankan isla okay mis barankan enjoy barankan enjoy ku sumay ana bal afrika ku waaba im band waxa dhaah macnaha asay maana waxa ku balmi xasan ma taa nuru say wuliga enjoy ahay niyo ani ha waxa nurdi waxa sigri ma kusay qofada nuru wuxuu nuru say ma asa ماي شاربنا ويماني غاري غاني تيلا نموتين فانتين زفني لكل زفني اساني كبدايو انجوي هاي غاري مركه غوديز غس زفني وا بنانكي سن انجوي وا فيرسا وجيدين هذا بنانكي سن انجوي وخرحان هاي لكن غوديز مركه غس ايزي بوان تو تو يا بداي الى ان سوموتي والله ادنا ماشي ما تقدر لو سو اردا خرينا زفني اسنقر ما ما معنا وحان كبنا سبيد سي ناس على معنا وحواي سنه تعصب او سي ناس منك macnaha aasiyantana diiska qoday ama gudiima la magtaa marka maxaa la dhaa in kana fasaxay qaban malaysiya minka sidii shiineeska amal waayay kana macnaha maaliyal qaar way xiran yahay maash adan maajikalna way xirantaa saa amal haa zibni nimadan weey alla isibna ma wara maxaa suu istaag turno akhlaa atba la la macnaha adana zibniga taagaya waxa sameena public position insha Allah adana waxa rajayna ina idinkan enjoy naga dhigo la waxa arki jiray dad marka wax weydinaysan si tartiib loo weydiiyo enjoy laga dhigo zibniga iika dadka madaxa ay galooyin ma aqaano ad zibniga si madax galooyin nurdin kalka is waa kana zibniga is kale tana macnaha sino waxa loo jooga ina su'aal oo la weydiiyo ama asma ismi staxinga si su'aal jawaabteed asu maqlin aana inta loo soo istaaji kamerada oo xuduuba ay gadaash istakaalla ayekan waa kuway xagee joogan marka injoona naga dhiga ma ashin la dhiga ashin ashin ina isig tan balro ayu isku galmo ha ayu lu galmo brada suuriya ka walu tala galin faadina madax la galo enjoy iska dhig tamaamad dis video tan su'aal waa ka jawaabti sidaas ka jawaab mid ka khald ka saxay yurdini ka aqalada kaas aadi suwaatay laakiin maskaxdiisa isfiirina oo ku adkay niga nin enjoy ee waa dadka maleeshi wax badan joogan faad maskaxdiisa full waa walaalkeen maalada daawan doonta si shir garaya enjoy ka dhiga taabta enjoy ka dhiga kaabsa si dad leeyahay waxay weydiin ina la tumo cameramanka cameraman in maleeshiya ikel yes maleeshi dhanaan dhay ka waray adana xariif ko kala leeli gaarigaan asaabta macnaa ninkii oo gaari enjoy rabo gaari enjoy baan faantay
yes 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 enjoy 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 والله كل كعيا حتى بين دوانا نقول يسك يا مكتا تليفون مرة سؤال الويديا سؤال شاسك جواب ايزي بيو ادم يبو قلت كلام انه كبودا يا ناس اوكي كان سي سحب وجواب استاجي سي خلط دم وجواب هي كانوا حاربا دك معناها سي خلط انه وجواب سؤال لو بدنا سي خلط وجواب عمله بابليك كويشن الله امرك enjoy gwe dawa kay maana shabaat la kaas asir intas no khabt madax asna enjoy gwe brad maxay leena ma inta tokriisa zibni ma inta tokriisa fati ah ma inta soo tokriisa shabaat anas nagadi brad yore afad ka enjoy tamo shabaat la anas nagadi bigta ma inta kada dawa yar barki diyar diyar ابو الحمد لله والله اكل وقت ما تعمل اه كي اجينا اسوق قبل ما انت يس ما انت كيس وا شمات لا عشان هو قاعد ودان عغارن دحديس سريال كيس او غدوته دتك كونال مدو ايه مرك اذن كان سؤال اساسي انك جاوبتين اسكو دايا انا لي ويدي هذا كور واك جواب واي اسان النبيدي ما انت اسال قبل كذا شنت سؤال على قال خلط شخلد وجوب لكن مركز صدح السؤال انا جوب شخلد وجوب هل سؤال ولا ما اقول ما لا ايده ولا ما هو بسيط ما انا ما تقدر صبا اريد ما ما شاء الله خلصنا الى كل ما شاء الله انا وفر احسنها ورا وصعد الى ان شاء الله براد ني كان يوتيوب ليد وا ماليشيا اسكميت هي يا غير راس جبراني وحان جعل اللينك اللي يسو دي ان شاء الله ان شاء الله دغا براد هاي براد مالي ماشي بلوني غير كعيار توتنا كي ماليشي كعسو ميسان لا ما بنونا دارتك ما بدالي سفان صومالي ماليشيان كلون نيجيريان كل وجوغا انجوي اني قد غايا حتى بلون ربي انت لايم هذا نسدا وجيدين دد كلاي خبتي ودل لو استهاد ملاي ولا ام فانتين انجوي لا غديغا سؤال كلا ذا بيست كاميرا مان ان ماليشيا وي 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 وصاب نغا مع لذا اكو جاء الله نغا سا سا ساسا وساء انجوي ذس ليفر كنقد enjoy gana macna su'aasha asin leeydina waxa la diiday la smaqlo inta la soo istaajiyay inta istaagsan ba aragta adey su'aasha hal weydin rabaa gadaala lagiina hadana saaxiibtiisa la weydina maleeshi macuumaad tacbarsha oo sheehab waxlaayb maleeshi macuumaad tacbarsha taa enjoy iskii diya saaxiibkiis ma leeydiyaasna oo bedelaysin leeno ha ku adiga u dhigaysino gurigiin maxaa u degantaa afaar adag aad oo isfahmayne براد بلو شاك عم فاتي زفني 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 مسكح مسكح علي ويمو خواتك يا بلوي جميع اوكي واسمع تمام اوكي نايس وابكي طلبات وعدا او يدمنوا سوالا
زفنيه انجوي زي كيكيا يا معنا ميل انجوي انجوي كجرا ما جيت كان سعودا هدا واكان ايه ما حنجري محدوزه فلوق نو سؤال ابو هيا ايه سؤال بس بس على القطر ايه اوكسينا ايه فرحه هاي سي اه اوكي ادولو سينا ايه سؤال ابو جينا ايه سؤال ايه وحرب شي خالد لا يجوت ديار وا شي خالد لا يجوت قطر انجيت قطر انجيت اداله ديار وا مرك هدا كاسنا لا سعود كان انجوي دغينا بوم بليغا ما كاس كو تيميا Okay guys, so we just had to know how to say Mass FM Colombia. What do you want? What do you want? What are you in the house? That was Adam Kamal Wayne Salami. حدن انجوي كلا كروس انيت انجوي اسكدي ميا سانا لو غادا ادي انيت انجوي واتنا انيت معي لالا انيت عقلكم ايمان كمان حق ضحي هذا جايز فيديو جي كمان مش هسوق وكاتب كسؤالي لبيب الدنيا وهذا ماذا أدنى إنجويالك واقوم ويبايش هالوين أنا معي جديد فيديو جاني تكسو جوجوينا أيانيت محل هذا وعلي أدنى كأني سوق لك عيا إنجوي كذا إنجوي كذا نوان عن أولي وري واتنا الماليزيا على كلك عيا إنجوي لا ليه يا الله وجدي الله إن شاء الله أمرك يقول إسمعنا No, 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 no.
قلينا يا مرت مرت هذي سمرك شو هذي ان شاء الله تعالى برنامج قرب بدر روايدوين وحيابه هاد كشي اذنك يعني اذنك هدان انا ما اذنك دالينو مر ولي بو حان جعلنا هاي وحي اذن بيستقليو اذن ليري قلنا حتى وايدين سوق قلنا وحان وصعنا مر ولي بو حان وحل قوسة مينا سياد نو جعلاتا مر ولي بنا دوسك تان فيديو ولي بفيديو وحقو امين نو وحو هان كان وصعدا اصو صان او اذن كان عجاك دين القلب البال وانو ايه بس يا انا نيتن ايدواتنا الو كلاسوك عم فانتين جنال كذا هدا وجدين واكاد انجوي كسوري كبا هستا وقدفاس كلاح كبا هستا وقدفاس هاي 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 ما تبوي قاس سؤال وقال لكن كمان الدردي بلاي والله بقولكي بقول وانت بقول كان انا عمل واي كان ما يكرر رفقه ايمان كان انا اسكت ريه انا ونقو احنا ونقو قرهي ما هرير ونقو ونقو كلاوا ونقو مرك جايز فيديو انا انت كسو قوينا انا قردان اني سو اني سو قوينا زفني قال هذا محاوق قنبوسا مخاكر مخاكر حين تم كل الواحد يقدر تجينا سياسية كله مستعد كمان هو حريص صار دارا وادي رسام عودة رادي باوس أنا وخواتي من أنت في ريف كله قام أنت في ريف قام أنت ما فصح هذا كله أنا أرتاح من راكو قناع صناعي أنت كليم ليش يجوا أكدارا إمام عن سنة جديدة إف إم كلا يا صح مركا وعندنا يعني وأوجد سؤالنا وعليودي بنا كلكيس كلكيس اليودي ساعه مره راه كلكيس مخاكم مخاكم عند كل واحد وعلي قدينا سياسيو كل استاذ